السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ملک مٹھے، تساں یوٹیوب چینل ݙیہدے رہندے ہو لوفر منڈا آفیشل۔ دوستو، اڄ دی ویڈیو شروع کرݨ کولوں پہلے ساݙے چینل کوں تساں لازمی سبسکرائب کریسو۔ اڄ آئے ودے ہیں دوستیں دے نال آئی لو جامپور، پروگرام تھا ہے کہ اساں اتھاں ڄلدے شعر و شاعری کریندے ہیں۔ میں آکھے جیویں تہاݙا حکم، آہدے نہیں یاریں نال ہن بہاراں۔ میں آکھے کوئی مسئلہ نہیں، ڄلدے ہیں اتھاں شعر و شاعری وی کریندے ہیں۔ اور ملک زبیر ساݙے نال ودن، ساݙے بھائی ہن اور کلاس میٹ ہن اور شعر سݨیسن، توجہ کریسو تساں۔ ویور ہے میرے کلاس میٹ ٻیٹھن دا سارے، کالج دی، سکول دے، کٹھے 10 سال پڑھے اور اڳوں وی کٹھے پڑھدے پیوں۔ ملک زبیر ٻیٹھن، انہاں کول شعر سݨسوں۔ سݨدا لوفر منڈا آفیشل۔ عشق آ وے عشق آ، کینجھی تیݙی ونڈ اے۔ عشق آ وے عشق آ، کینجھی تیݙی ونڈ اے۔ جھل ڳئے بھر ڳئے، جھولی وی نہ جھلی اے۔ رات میݙی دھاں دی کاج اینجھی کجی اے، نیلے اسمان دی نیلی ماڑی ہلی اے۔ جگر دی رت وی پلئی ہئی میں یار کوں، جگر دی رت وی پلئی ہئی میں یار کوں، رت او روا ڳئے جیڑھا رت پی کے پلی اے۔ اور میں لکھے خط ہوندو ہوندی بے وفائی۔ ہاں، اور میں لکھے خط ہوندو ہوندی بے وفائی دا، اوں لکھے چکر آ ہوا اینجھی چلی اے۔ سجھ تاں ناشاد کوئی سوکھے تے نئیں ابھریا، ݙیوے کولوں پچھ ݙیکھو رات کیویں ڈھلی اے۔ دل نال روح دی جھونپڑی وی جھلی اے، مونجھ دی وݨاچ وی بھا ݙاڈھی ٻلی اے۔ واہ، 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 واہ۔ زبیر خان، ݙوجھا شعر سݨیسو تاں۔ توجہ کردا۔ کل بوچھݨ سیندیں سوئی لڳ پئی، کل بوچھݨ سیندیں سوئی لڳ پئی، ہتھ زخمی تھئے میکوں توں یاد ہئیں۔ واہ، واہ۔ نئیں پورے تھئے ٹک بوچھݨ دے، ترٹ دھاڳا پئے میکوں توں یاد ہئیں۔ اوئے۔ بے وقت میݙے کل کوٹھے تے، بے وقت میݙے کل کوٹھے تے، آ کاں کرلائے میکوں توں یاد ہئیں۔ کراں سیپ سلئی میں کیا نوید، بھاویں جائیں۔ اچھا دوستو، تساں اے شعر سݨیا ہووے، جیڑھا شعر تہاکوں پسند آوے نا، تساں کمنٹ دے وچ لازمی ݙسیسو میکوں۔ اور جنہیں دوستیں کوں ویڈیو اچھی لڳی ہے تے او اڳوں تے شیئر وی کریسی، لائک کریسی، کمنٹ کریسی اور دوستیں نال شیئر وی لازمی کریسی۔ دوستو، اے ماحول چیک کریسو، ویسے میں پہلے چیک کروا ڳیا، لیکن اڄ وی لازمی چیک کریسو، وی آئی پی ماحول ہے، کیونکہ جیڑھے دوست آئے ودن انہیں کوں پتہ ہوسی پیا کہ آئی لو جامپور دا کتنا خوبصورت ماحول ہے۔ نہ دل روتا، نہ دل دل سے جدا ہوتا، نہ کاشف تم اتنے حسیں ہوتے۔ کاشف خان سراجانی نواں یوٹیوب چینل بݨائی پئے، اوندے کولوں ناں پچھدے ہیں کیا رکھی پئے۔ اوکوں تساں سپورٹ کریسو، جیویں تساں میݙی سپورٹ کریندے نا، اوکوں تساں ایویں سپورٹ کریسو۔ اور بقایا جیڑھے دوست ہن نا، زبیر خان اور اوندی پارٹی، او چلے ڳئے ہن۔ اور میں کاشف خان کولوں پچھدا کہ تیرے چینل دا ناں کیا ہے؟ کاشف بھائی، توں اپݨے چینل دا تعارف کروا ݙیسیں۔ جی بھیا، کاشی آفیشل KS 786، اے ساݙے چینل دا ناں ہے، ساکوں سپورٹ کریسو، جیویں ملک لوفر منڈا آفیشل سپورٹ کیتے ہوئے۔ سبسکرائب ضرور کریسو۔ دوستو، ایندا یوٹیوب چینل دا ناں تساں سݨ گھدے وے، لازمی تساں سپورٹ کریسو، جیویں میں کریندو، ایکوں ایویں کریسو، ٻہوں اچھا ویڈیو بݨیندن، ولاگ وی بݨیندن، انشاءاللہ فنی ویڈیو وی بݨیندن، ٹھیک ہے نا، بقایا کمال محبت۔ اچھا بھئی دوستو، ݙو والا آیا سے، آئی لو جامپور کوں جلدی آیا سے، ملاقات بوتل میں پئی ہے، وہ پینے، اے چیک کرو۔ اور اتھائیں کرن دوستو اپݨی ویڈیو اینڈ۔ امید ہے اڄ دی ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳسی، اگر اچھی لڳے تو ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ ولا ملسوں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔